اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب سے پہلے میں اپنے بھائی حسان صاحب سے سب سے پہلے میں اپنے بھائی اسحاق مغل صاحب، جناب چوہدری منیر صاحب اور انہاں نی پوری ٹیم نا شکر گزار ہاں کہ انہاں اساں کی موقع فراہم کیتا کہ اساں تساں نال گل بات، اپنا پیغام تساں تک پہنچاں۔ اس کے بعد جتنے بھی اسٹیج پر بیٹھے ہوئے جناب میرے بڑے لاڈلے اور بڑے پیارے بھائی تصور صاحب، جناب سابق ڈپٹی ایڈمنسٹریٹر چوہدری نصیر اکبر صاحب، چوہدری آصف، میرے بڑے اچھے پیارے دوست، دبئی تو آئے اسپیشل الیکشن واسطے، انہاں نا بڑا شکر گزار ہاں۔ چوہدری شباب صاحب، یہ بھی اسپیشل میرے الیکشن واسطے آئے نے، میرے بڑے محسن بھائی، انہاں نا بھی شکر گزار ہاں۔ اور جتنے بھی میرے دوست پنڈال وچ بیٹھے ہوئے ہو، فرداً فرداً میں ایک ایک بندے نا نام نہیں گھندا، جس طرح کہ بہت بڑی تعداد ہے، جتھوں جتھوں بھی آئے ہو، ساریاں یونین کونسلاں وچوں، میں تہاڈا ساریاں نا شکر گزار ہاں۔ اسپیشلی جڑے انکر یونین کونسل، انکر نے مقامی لوگ ہو، انہاں دوستاں نا، بھائیاں نا میں تہہ دل تو مشکور ہاں۔ اور سب تو پہلے، کیونکہ اساں کری کری تقریراں گلا خراب ہی رہنا اکثر، سب تو پہلے میں اس تو سٹارٹ کرساں۔ انہاں دوستاں واسطے میرے کول ایک شعر ہے، جڑے 1996 تو 2001 تک جڑے ڈڈیال نے کھڑپینچ سن۔ 96 نا دور تساں ساریاں کی پتہ، او کس نا سی۔ او اساں نا ساریاں نے قائد، ساڑے محترم، ساڑے سیاسی استاد، اساں پورے ڈڈیال نے لوکاں نے، میں سمجھنا، قائد سن۔ اور او ساڑے محترم قائد چاچا علی محمد شہید صاحب نا دور سی، 96 تو 2001 تک۔ اللہ تعالیٰ انہاں کی جنت وچ اعلیٰ مقام عطا فرمان اور انہاں نے آخرت دیاں جڑیاں منزلاں نو آسان فرمان۔ انہاں نے بڑیاں قربانیاں نو اساں نے تحصیل پوری پر، بلکہ ضلع پورے میرپور پر، ڈویژن میرپور تک بھی اگر کسے پرابلم آئی ہے تو چاچا صاحب چٹان نی طرح کھڑے ہوئے۔ یہ انہاں لوکاں واسطے بڑا شعر ہے جڑے 96 تو 2001 تک اصل اصل جنہاں اقتدار کی انجوائے کیتا۔ ایک ہی صف میں کھڑے ہیں، ایک ہی صف میں کھڑے ہیں قاتل اور مقتول۔ ایک ہی صف میں کھڑے ہیں قاتل اور مقتول، نہ کوئی بندہ رہا نہ بندہ نواز۔ جنہاں کی میں سنانا چاہنا، ماڑے اچھے طریقے نال سمجھی گئے ہو۔ اس تو بعد سب تو پہلے ایک میں اس چیز تو سٹارٹ کرساں۔ بھائی ظفر صاحب بڑیاں سوہنیاں گلاں کیتیاں، بھائی نصیر اچھیاں، بھائی شباب صاحب بڑیاں اچھیاں گلاں کیتیاں۔ لیکن میں جتنے بھی امیدوار ہیں اسمبلی، چاہے کسے نی 10,000 ووٹ ہے، چاہے کسے نی 500 ووٹ ہے، ساریاں کی ماڑی طرفوں دعوت ہے کہ اساں نا پولنگ اسٹیشن بیلی ہے۔ اگر کوئی انہاں کی دعوت دینا ہے بیلی دے مقام پر کوئی بھی بندہ، او اتھے اچھی تے میٹنگ کرن، اساں کی کسے قسم نا کوئی اعتراض نہیں۔ کیونکہ یہ جمہوریت ہے، یہ جمہوریت ہے۔ ووٹ ڈور ٹو ڈور جانا ہر کینڈیڈیٹ نا کم ہے، ہر امیدوار نا حق حاصل ہے کہ وہ جائی تے ووٹ منگے۔ اگوں تساں نی مرضی ہے، تساں نی چوائس ہے کہ کس کی تساں ووٹ دینی ہے اور کس کی کامیاب کرنا۔ میں سمجھنا اس ٹائم شاید میں زیادہ تو نہ کری سکنا، تساں سارے دوست اچھے طریقے نال مکی جاننے ہو۔ میں سمجھنا ہے کہ انہاں بڑے بڑے جتنے بھی کینڈیڈیٹ چاہے چھوٹے، انہاں ساریاں وچوں سب تو لسا میں ہی ہاں، کیونکہ ماڑے نال ہے تے سارے لسے کہ ہر بندہ آخنا جناب جہانگیر اتھا میٹنگ نہ کراؤ، کوئی ہن بھی بندہ فون لگا جی، اٹھاؤ، ادھروں پتہ نہیں ادھروں آیا جی، یار ووٹاں دیو گے لیکن میٹنگ نہ کراؤ۔ اس کا مطلب میں بہت لسا آدمی ہاں۔ تے اگر میں دعا تو دسیا تو پھر تنقید شروع کری دینا۔ میں بہت حیران ہاں انہاں گلاں تو، انتہائی دکھ نال میں گل آخنا کہ اچھلیاں اچھلیاں دو تین بندے مکی ملے اتھا رستے چ، تو انہاں آخیا جی یہ گل کرے، کئی بندے آخنے جی ووٹاں اساں دئی اوڑساں، لیکن پلیز ساڑی بڑی انسلٹ ہے، اتھا جہانگیر نی میٹنگ نہیں ہونی چاہیے۔ میں یار واقعی بہت کمزور ہاں، تساں بہت بڑے ڈنگے ہو، میں قبول کری گھننا۔ لیکن میں اس زیادہ کچھ نہ بائی سکنا۔ اگر میں کوئی ایہہ گل کیتی، فیر آخسن جی او ہن ہی دھمکیاں دینا، کل اگر بنی گیا تو فیر کیا ہوسی؟ واقعی اگر میں بنی گیا، تساں جیسے شاید یہ علاقہ بھی چھوڑی دیسن۔ یہ گل درست ہے، کوشش کرو میں نہ بناں۔ جیہڑے ایہہ جے بندے نا، او شاید روڈے پر بھی نہیں چڑھن لگے۔ میں نہ بھی بناں، نہ چڑھن دینا، لیکن اوور آل میں ایسی گل نہ کرنا چاہنا جس نے پر تنقید بنے۔ لیکن یہ تساں خود سارے دوست ہتھ کھڑا کر کے گل کرو کہ یہ زیادتی ہے یا نہیں زیادتی؟ کیا ماڑا حق نہیں بننا کہ میں میٹنگ نہ کراں؟ یا تہاڈے چ اتنی جان ہے کہ میکی روکی کنو؟ ہے نہیں مطلب؟ کوئی جگہ دسو، چیلنج کرو، میں کلا موٹر سائیکل بیٹھا، میکی روکو ہاں۔ میں یہ گل آخنا، اس طرح نی گلاں جیہڑیاں بے شمار ہستے ہیں، دو ترے بندیاں میکی آخیا، جناب، فلانی جا تہاڈی میٹنگ رکھنی سی، او بندے ساڑے بلائے، انہاں نے، یار، پلیز مہربانی کرو، میٹنگ نہ رکھو۔ سو دیکھو، کتنی بڑی انہاں نی، میں سمجھنا، شودی ذہن ہے، شودا ذہن بنتا ہوئے لوکاں نا۔ کیوں اس طرح نی گل نہیں ہونی چاہیے، کدے بھی اس طرح نی معاملات نہیں ہونے چاہیے۔ میں آخنا، میں جیہڑا بھی کینڈیڈیٹ ہے، میں کسے کی بھی بڑا نکا نہ آخنا، سارے ماڑے واسطے قابل احترام۔ اچھا نہ کری کوئی بیلی بلانا ہوتا جی، میٹنگ کرن، جلسہ کرن، اگر انہاں نے کوئی جلسے پر جانا تو جائے، میں سارے اجازت دینا، کوئی جانا چاہنا تو لیا دینا۔ انہاں کی پتہ ہوتا اگر میٹنگ کرساں تو گیڑویں 10 ہی ہوسن، 11 تو ہو ہی نہیں سکنے۔ تے میٹنگ کر کے جان۔ اس طرح میں اس پنڈال نی وساطت نال، انہاں سارے دوستاں نی وساطت نال میں انہاں دوستاں کی پیغام دینا چاہنا، جتھے تساں دل چاہنا تساں میٹنگاں کرو، جلسے کرو، جو مرضی کرو۔ بہرحال، میں وی تساں نا بھرا، تے مہربانی کری تے ماڑے بندیاں کی اس طرح نیاں ہدایتاں نہ کرو، یہ تساں واسطے بہت بہتر ہوسی۔ یہ نہ ہر شاید تساں نا آخری الیکشن ہوئے۔ تو اس طرح سے ووٹ پان بھی نہ اچھو۔ میں کلیئر کرنا چاہنا، میں واقعی لساں جی، کیونکہ ماڑے نال لسے ٹرنے سارے۔ تے اسے پتہ ہے جیہڑے بھکھا بٹیرا بڑا ڈاڈھا پنڈنا۔ تے رہی گل اے کہ اساں اصل مقصد والے پاسے اچھنے آں۔ میں اج تک کسے بندے کولوں ووٹ نہیں منگی۔ اور میں انہاں کڑپنچاں کی یہ گل آخنا، تساں دیاں بیٹیاں، میریاں بیٹیاں، میریاں بھیناں، میریاں خالہ، میریاں ماوریاں، او میکی میسج کری، او میکی ملنیاں وی ہن، او آخنیاں، جہانگیر، اساں ووٹ تکی دیساں، اتھے نہیں ہاں۔ انہاں کڑپنچاں نال گھراں نال جڑے ہوئے گھر۔ او جڑے ہی سب تے روک سکتے، پہلے اپنی جنانیاں کی تے روکی تکو۔ تساں کی او بھی نہیں مننی، میں ایمانداری نال آخنا، میں جس چیز تلاش نہ۔ اور ایک اتھے نے مقامی ماڑیاں بھیناں، انہاں نے رابطہ کیتا، جہانگیر تساں ساڑے گھر اچھو، اساں ووٹ دیساں۔ اور جب سب تو بڑا کڑپنچ ہے، اتھے نا، میرے گھر نال گھر ہے، میں جسٹ ایک عورتاں نی میٹنگ کری تے اچھنا پیا، او ماڑے نال آئی، انہاں جی ووٹ دیساں، ڈیگے دی چوٹ بجے۔ کوئی کون ہونا جیہڑا اساں روکی سکے۔ انشاءاللہ العزیز، میں اج اس جلسے نی وساطت نال آخنا ہے، بھائی ہوراں کہ، بھائی ظفر صاحب ہوراں کسے میڈیا دوستاں نے گل کیتی ہے، او بڑا دکھنا پہلے ہی، چھوڑو اس نے بارے کیا آخنے ہو، بڑا کیا زخمی ہے بیچارہ۔ لیکن اس بہت سارا جو بھی کیتا، اساں بھی اگر ایک اپنی ٹیم نہ بنانے ہیں نا سوشل میڈیا، تے اپنی ٹیم نے ظاہر انہیں پتہ ہونا بھائی، بھائی ہوراں نی ہے، بھائی تصور نی بنتی ہے، ویس نی بنتی ہے۔ اے جڑا چڑھسی، میں گارنٹی نال تساں کی گل آخنا، ہزاراں نے صفحے پر کمنٹ جاسن اور صرف چوہدری جہانگیر اکبر ہوسی۔ باقی لین ہی نہیں، پتہ ہونا ویس صاحب، جہانگیر صاحب نے۔ اے کڑا تو کرنا ہے انشاءاللہ 25 تاریخ جنہاں تہاڈے اس کینڈیڈیٹاں نے جڑا 5 5 10 10 لکھ روپیہ تقسیم کرنا، انتظامیہ ستی وی ہے۔ او جڑا اس دیاں لتاں خلیاں 25 جولائی کی ہوسن نا، جڑے سارے ایہہ غریب مورا مار کے اس دیاں لتاں خلیاں کرسن، اس ویلے تکی پتہ لگسی تہاڈا کیا ہونا۔ اس تو پہلے نہیں پتہ لگنا۔ اس تو بعد میں یہ گل آخنا کہ اتھے جتنے بھی 73 سال، 70، 73 سال ہو گئے آزاد کشمیر کی آزاد ہویا ہوا، سارے کی ماڑے دوست، بھرا ووٹ دینے رہے، کامیاب کرنے رہے، سارے نی حکومتاں وی آئیاں۔ ایک دفعہ اگر تساں نا دل مننا، اس اپنے بیٹے، اس اپنے بھراؤ کی وی آزماؤ۔ اگر تساں کی ہوا عام ہونا کہ چس نہ آئی تو پھر گل کرے۔ یہ سرپنچ جڑے نا جڑے، یہ میں گارنٹی نال تساں کی گل آخنا، اگلے پھر اگر میں منتخب ہوئی گیا، تساں نا غریب بھرا، تے یہ 5 سال اگلے انگلینڈ ہی رہنا۔ تے انشاءاللہ اگر میں ہاری بھی گیا تے تاں بھی انہیں کی پتہ لگسی کہ کسے بندے اپوزیشن کیتی ہے۔ میں اس دن بھی گل آخی سی، میں کوئی ڈائلاگ نہ بولنا، جیڑا ماڑے کارکن آلا پاسا تکسی، او اس کی یہ اندازہ ہونا چاہیے بھئی اس نا رزلٹ کیا ہوسی۔ ہزار دفعہ سوچنا چاہیے۔ رہی گل کماں کاجاں نی، تے میں سمجھنا ترقیاتی کم نے حوالے نال سڑکاں نے ایک دو یونین کونسلاں وچ کم ہوئے، اور بہت سارے ایسے مسائل جڑے بے شمار باقی ہیں جڑے نہیں ہوئے۔ لیکن اس نے باوجود کیا صرف سڑکاں ہی اساں نا جڑا اے مسائل نا حل نہیں؟ اگر باغ وچ وومن یونیورسٹی بنی سکنی ہے تے ڈڈیال وچ بھی بنی سکنی ہے، اور انشاءاللہ بنسی۔ اے تساں نا بھرا ڈڈیال وومن یونیورسٹی آنسی۔ جس طرح مرداں نے حقوق نی، اسے طرح ساڑیاں بھیناں نے بھی حقوق تھے، میرٹ پر نوکریاں ملسن، نجی شعبے پر۔ دنیا نا کوئی ایسا ملک نہیں جڑا سرکاری سطح پر ترقی کری گیا ہوا ہے۔ ہر ملک نا نجی شعبے وچ ترقی کیتی جانی ہے تو او ملک ترقی کرنا۔ ادھر انہاں نی کوئی توجہ نہیں۔ ڈڈیال بڑا خوشحال لوکاں نا علاقہ ہے، بڑے بڑے ارب پتی، بڑے بڑے خوشحال لوگ موجود ہیں۔ اگر انہاں کی اس طرف راغب کیتا جائے، دو چار پارٹیاں اگر نجی شعبے پر دو چار فیکٹریاں لگی جان تو ڈڈیال میں مکمل بے روزگاری نا خاتمہ ہو جائے۔ اور میں بڑا دکھ لگا، میں پچھلے دن ایک خواتین نے کل ہویا، تے میں نہ کرنا چاہنا، دو چار خواتین نال ماڑی اس موضوع پر گفتگو ہوئی، جس وقت میں انہاں نے پے نا پتہ لگا، مکی بڑا دکھ لگا۔ اے اساں ایک دن نا ساڑا خرچ بھی نہیں پورا ہونا، جڑی او ایم اے، ایم ایڈ، ایم اے ایجوکیشن، اتنی اتنی انہاں کول ڈگریاں، لیکن انہاں نے اتنی کم تنخواہ کہ انہاں نا میں نہ سمجھنا کہ اساں نے کارڈ بھی نہیں پورے ہونے اتنے پیسے۔ اگر نجی شعبے پر اگر تساں فیکٹریاں دو چار چھ لیز پر زمیناں دے، انہاں لوکاں کی تحفظ فراہم کرو، اسمبلی وچ قانون سازی کرو، سٹے والا سسٹم نہ ہوئے، لوکاں کی خراب نہ کیتا جائے، تارکین وطن جڑے اچھنے انہاں سٹے وچ ورغلائی، دبائی دبائی انہاں پیسے گھننے ہو، اس طرف بھی توجہ ہونی چاہیے۔ اے بھی اساں نے منتخب نمائندے نا کم ہے۔ تساں نا کم نہیں، اس نا کم ہے قانون سازی کرنا، ہر بندے نا خیال رکھنا۔ میں سمجھنا پورے حلقے چ اگر کوئی بھی راتی بھکھا سینا ہے تو اس کی ذمہ داری اس منتخب ایم ایل اے پر ہونی چاہیے کہ کیوں ستا، اس کو پتہ ہونا چاہیے کہ حکومت کا نظام اس نے پر بہت زیادہ میں گل کر رہے ہاں۔ اج میرے بھائی شباب بھی کیتی ہے کہ کروڑاں نے حساب پر پیسہ ڈڈیال نا زکوٰۃ نا جڑا کٹوتی ہونی ہے، او اگر میں سمجھنا ایک سال نا ڈڈیال نے غریباں پر لائی اوڑو تے میں نہیں لگنا کوئی ڈڈیال نا غریب بچہ ہے۔ سارے سوکھے ہوئی سکنے، لیکن اساں نے اپنا پیٹ بہت بڑا، وہ بند نہیں ہونا، کس طرح پکایا جائے؟ میں یہ آخنا کہ اس تو علاوہ میرٹ پر نوکریاں بڑی ضروری چیز ہے۔ بجلی نے جڑے مسائل، کنیکشن کٹی جانے، 50، 50 ہزار بل جانے، ٹھیک ہے، ذلیل و خوار کرنے، انہاں نا ذمہ دار کون ہے؟ ڈسپنسری دوائی کونی، ڈاکٹر کونی ڈسپنسریاں وچ، اس نا ذمہ دار کون ہے؟ وہ بھی وہ ہے جس کی تساں ووٹ دے اسمبلی وچ۔ اسپتال دیکھو، اساں نے جڑے بڑے اسپتال، وہ صرف اس وجہ بیٹھے، کوئی ڈاکٹر بیٹھے ہیں، صرف اتنا لکھنا بھی اس کی پنڈی لے جاؤ، اس کی ویپن لے۔ اس تو علاوہ اس نا کوئی کم نہیں۔ اسی طرح ایسے پر ہے کہ پنڈی لے ریفر کر چھوڑیا جی، بھاویں معمولی چوٹ بھی کیاں نہ ہوا، ماڑے ذمے کوئی چیز نہ ہوا۔ انہاں ساریاں چیزاں نا خیال اسے بندے رکھنا جس کی تساں ووٹ دے کے اسمبلی بھیجنے ہو۔ سڑکاں، گلیاں، اے تاں تساں نا دتے اختیار ہے۔ تساں مکی وزیر بنائی ہونے ہو، تساں مکی ایم ایل اے بنائی ہونے ہو، او قدرتی طور پر آٹومیٹکلی جڑا حصہ ہونا ہے ایم ایل اے نا، او لوکل گورنمنٹ نا 5، 7 کروڑ آئی جانا، سڑکاں 10، 15، 20 کلومیٹر آئی جانیاں۔ اسے طرح ضلع کونسل نا کوئی 80، 90 لاکھ یا کروڑ، کدے 1 کروڑ 25 لاکھ آ جانا۔ او تساں نا اختیار دتے آ، میں گربندی کرنا، ماڑا اسحاق بھائی ہے، اس کی دئی اوڑساں، منیر بھائی ہے، اس کی دئی اوڑساں۔ تے اے گربندی ہے ماڑی، جڑا اختیار سارے غریباں نا۔ ووٹ پہلے میں بائی گیا، ایک قبر، دو چیزاں اساں نے ملک وچ کہی، ایک قبر وچ امیر اور غریب نی ایک قبر ہے، میں ہر جگہ یہ بنا ہونا۔ ایک ووٹ نا، وہ اج تساں کی موقع لبھا، 25 جولائی تساں ووٹ نا استعمال کرنا، اور کھرب پتی بھی مہر مارسی تے ایک ہی ہے، غریب مارسی تے تاں بھی ایک ہی ہے۔ ووٹ ایک ہی کون ہوسی، تے ووٹ نا صحیح استعمال کرو۔ انشاءاللہ العزیز، او ارب پتی نے، کروڑ پتی نے ماڑے مقابلے دے الیکشن لڑن لگے۔ میں تساں دوستاں، تساں پرا نا غریباں، اے سارے کو پچھو پٹرول میں ہویا، جنہاں کو موٹر سائیکل ہے، اپنا اپنا پٹرول پوایا۔ ٹھیک ہے، یعنی کہ دوستاں یاراں نال چلن لگے ہاں۔ ماڑی ذاتی پرسنل پراڈو کونی ہے، کسے دوستاں نی ہوسی۔ ماڑی ویگو بھی پرسنل کونی ہے، کسے دوست نی ہوسی۔ لیکن میں ایک غیرت مند بندہ، تساں سارے مکی جاننے ہو۔ انشاءاللہ العزیز، اگر میں جت جانا، اے تساں نی جت ہوسی، ماڑی نہیں ہونی۔ اے نہیں ہونا، میں کل وعدہ کیتا خواتین نی ایک، میں انہاں نال کیتا کہ انشاءاللہ العزیز اگر میں بنی گیا تو میں انشاءاللہ مہینے وچ، ہر مہینے وچ سارے دوستاں کی بلاساں، ہر بندے نے مسائل سنے جاسن، ہر بندے نی گل سنی جاسی، اس نے وچ اے نہیں ہونا کہ جناب اس زیادہ ووٹاں دوائیاں، اس تھوڑیاں دوائیاں۔ اس تو بعد ایک سیپریٹ طور پر انشاءاللہ ہر مہینے وچ میں اپنیاں ماواں، اپنیاں بیٹیاں، اپنیاں بھیناں نی میٹنگ وی رکھساں، انہاں نے مسائل وی پچھا کرساں کہ تہاڈا کیڑا کیڑا مسائل ہے، اور انشاءاللہ انہاں نے مسائل اسے طرح حل ہو سکتے۔ تساں نے ہو سن، اور میں جڑے جتے ہوئے سمجھنے اپنے آپ کی، میں انہاں کی بھائی ہونا، تریاں چیزاں پر ذرا غور کریں۔ نمبر 1، غریب عوام ساری ماڑے نال آئی گئی ہے، اٹھی کھلتی نے۔ اس تو بعد نوجوان سارے میرے نال۔ اس تو بعد ہن ساریاں اللہ نے فضل و کرم نال جے تساں کھڑپینچ ہو، تساں دیاں بیویاں، تساں دیاں بیٹیاں وی ووٹ نہیں دینیاں، او وی انشاءاللہ نہیں دینیاں۔ تے تساں 25 جولائی انشاءاللہ اتھوں پہلے اسلام آباد واسطے گڈیاں ریڈی رکھو اور اس تو بعد ایئرپورٹ کو انگلینڈ نی تیاری پکڑی رکھو۔ تساں نا مقدر وچ شکست ہے، انگلینڈ بائی تے پول ووٹ نہیں ہونے، ووٹ پول ہوسن پولنگ بوتھ نے اندر۔ جلے تساں مہر مار جاسو، الے اس اپنے بھراؤ کی، اپنے اس بیٹے کی یاد رکھنا کہ جڑیاں میں گلاں کرنا، اگر تساں کی چنگیاں لگیاں، اگر تساں سمجھنے ہو کہ تساں نے مسائل نا حل میں کری سکنا، تے تساں مکی ووٹ دینی ہے۔ اگر تساں سمجھنے ہو کہ او پرانے جڑے 25، 25 سال وزارتاں، 30، 30 سال تو الیکشن وچ موجود نے، تساں باپ دادے تو سیاست وچ موجود نے، اگر او تساں چنگے لگنے تے ووٹ تساں نا اپنا حق ہے، تساں جس مرضی کی دیو، تساں نا۔ لیکن پولنگ بوتھ کے اندر جے جاسو، ہزار دفعہ سوچے کہ تساں کیڑی تبدیلی آننا چاہنے ہو؟ پاکستان تبدیلی تکی کتنی؟ اور آرام آئی گیا نا سارے کی۔ پاکستان آزاد کشمیر ہک ہی ہے۔ میں ہن بھی گل آخنا کہ کشمیر بنے گا پاکستان، میں اس نعرے نا حامی ہاں، میں پاک فوج نا حامی ہاں۔ لیکن پاکستان آزاد کشمیر ہک، جڑی تبدیلی پاکستان چ آئی ہے، سواد آیا ہن۔ اور میں بلڈ پریشر نی گولی گھننا ہوں، میں بلڈ پریشر ہائی ہوئی ہے۔ او جڑی 63 روپے نی ڈبی لبنی سی، او 200 نی ہوئی گئی ہے، جڑی 500 نی گھننا ہونا سی، او 900 نی ہوئی گئی۔ یہ تبدیلی آئی ہے۔ 10 روپیے کے ملازم نے تنخواہ نہیں ودھائی، ہن کوئی میں 10 فیصد ودھائی ہے، دوئے تریے سال۔ ٹھیک ہے، انہاں وچوں کٹوتی کرن لگے۔ نہ اتھے کوئی ملازماں نا کوئی حال ہے، برا حال کیتے ہے نا۔ میں محسوس کیتا کہ لوگ اتھے تبدیلی چاہنے اور انہاں نی تبدیلی انشاءاللہ او مکی اپنا نمائندہ منتخب کرنا چاہنے۔ آزادانہ طور پر ہر بندے کی ووٹ دینے نا حق حاصل ہے۔ اور میں سمجھنا جڑی ساڑی انتظامیہ جڑی بھرپور طریقے نال جانبدار ہے، جانبدار ہے، اور ملی بھی ہے انہاں نال۔ لیکن میں زیادہ نہ پڑھنا چاہنا، چھوٹے جی معاملات سن جی، اوکے سن، میں ویسے بھی کری سکنا۔ 10 دن تو انہاں میرا معاملہ لٹکایا ہوا، لیکن کچھ نہیں ہونا۔ اوپر والا جس نے ساتھ ہونا، جس نے مقدرہ وچ جت ہے، اس جتنا، جس نے مقدرہ وچ ہار ہے، اس ہارنا ہے۔ سب کچھ بھی کری گنو، ووٹ عوام ہونا۔ اور انشاءاللہ العزیز 25 جولائی تو بعد انہاں کی پتہ بھی لگی جاسی کہ جس نی مرضی نال ایک پولیس نا سپاہی بھی نہیں اچھنا، اس کی منتخب نمائندہ کدے بھی نہیں ہونا چاہیے۔ یا نواں لیڈر بنتے آؤ، اس تو بھی بعد میں میں ایمانداری سے کہوں۔ اس وجہ تو تمام دوستاں کا ریکویسٹ ہے اور اس اپنا اس جلسے دی وساطت نال، انہاں دوستاں دی وساطت نال، انہاں میرے جڑے بزرگ نے، انہاں کی میرا میسج ہے، جڑے میریاں بھیناں، میریاں ماوریاں، میریاں بیٹیاں نے، انہاں کی میسج ہے کہ تساں نا ووٹ جڑا او بہت قیمتی چیز ہے، تساں کسے غلط بندے کی ووٹ دے تے اسمبلی وچ نہ بھیجو، جڑا اسلام آباد تو نہیں اٹھنا، میں گارنٹی نال آخنا، یا میرپور نہیں اٹھنا یا اسلام آباد تو نہیں نکلنا۔ تو لہذا ووٹ سوچی تے دینا۔ اور میں شکریہ ادا کرنا جناب چوہدری قربان صاحب اتھے بیٹھے ہوئے ٹھارے تو آئے، سپیشل تھینکس میں کرنا جناب چوہدری رفیق گجر صاحب اتھے موجود نے، وہ اساں نے بہت پیار کرنے والے نے۔ انہاں نے بھائی چوہدری مظہر صاحب جو انہاں نے بیٹے، میرے بھائی، انہاں نے بیٹے جناب یو کے وچ موجود چوہدری مظہر صاحب، وہ بھی اس ویلے بھی اساں کی سنن لگے ہوئے اور اساں نی بہت زیادہ سپورٹ کرن لگے ہوئے۔ باقی پاک ظفر صاحب، وسیم پٹی صاحب، شہزاد شہدا صاحب اور بھائی شباب صاحب اور نوجوان ہے بالکل چھوٹا جا، صبح بیچارہ نکلنا تے شامی گھر بڑنا، میں ستا رہنا، ڈور ٹو ڈور ووٹ منگنا، اس کی میں سلام پیش کرنا، چہرہ اس میں تاں نہ نظر آنا تو اس کو کہ مخالف تک سے میں کیڑا بندہ ہاں۔ ذیشان امین، میں اس کی مبارکباد پیش کرنا اور بہت محنت کر رہا۔ اس تو بعد پاتھا صاحب کی میں یہ گل آخنا کہ انہاں نال میں ایک وعدہ کیتا سی، پاتھا صاحب، تہاڈا وعدہ پورا ہو گیا۔ ٹھیک ہے، پاتھا صاحب نے ایک مکی گل آخی سی، میں نے بھی آخیا سی، میں کسے دوست کی وساطت نال تہاڈا کم کروانے کی کوشش کرساں۔ انہاں نے کسے غریب واسطے آخی سی، آپ کو تے خود بھی پتہ، رپورٹاں لبھنی رہنیاں، موٹر سائیکل رکھیا ہے، موٹر سائیکل نہیں ہوندا، جنہاں اس کی کسے دوست نے دتے ہیں، اے لے موٹر سائیکل بھی پکڑ، تے 2000 روپیہ رکھے، تے 2 دن پٹرول ہور نہ منگے۔ پاتھا صاحب اتنا ہیرا آدمی ہے، میں سلام کرنا اس کی، دلیر آدمی ہے۔ تے باقی میں جلے وچ نا بھا کی سمجھائی نا، انہاں زیادہ زور نہیں لانا، تھوڑا ٹائٹ رکھنا، ورنہ اے ماڑے تو بہت زیادہ ڈر خوف توبہ خدا۔ ماڑے نال ٹرنے والے سارے جڑے، میں سمجھنا کہ اس کی بھی کسے نا ڈر خوف کوئی نہیں ہے، سارے دلیر آدمی نے، اور انشاءاللہ اے دلیر آدمی کسے نا کم کری سکنا، بزدل آدمی نہیں کر سکنا۔ تے میں سارے دوستاں نا، اور اتھا ماڑا بھائی رزاق آیا وا بڑا، اے میرا دوست ہے، بہت پیارا بھائی ہے، جو اشفاق آیا وا، باقی بھی جتنے دوست، خصوصاً چوہدری ظفر صاحب، انہاں نا نام نہ کرنا میں سمجھنا بڑی زیادتی ہے۔ چوہدری ظفر صاحب جناب، انہاں نا ڈڈیال وچ ووٹ نال تعلق نہیں ہے، انہاں نی ووٹ بھمبر وچ ہے، لیکن ساڑے واسطے جو کچھ یہ کر لگے ہوئے، میں نے سلوٹ کرنا جناب، میرے بھائی، بہت زیادہ ٹھیک ہے۔ اس کے تو بعد جناب، انہاں نے تو میں اصل چکر ہے، بھائی نصیر بولیا، بھائی جمیل نا شکریہ ادا کرو۔ میں 3 تاریخ بھیجی، چوہدری صدیق صاحب ساڑے بٹھار والے، چوہدری جمیل صاحب میرے بھائی، میرے رشتہ دار بھی، اے انگلینڈ تو آئے اس سلسلے وچ۔ ملتان انہاں نا گھر ہے، اے بٹھار بھی انہاں نا دوسرا گھر ہے، بھیلی بھی گھر ہے، اتھوں ہی گئے ہوئے۔ تے اے بھی ماڑے الیکشن مہم واسطے آئے۔ 3 تاریخ اساں بھیلی نے مقام پر ایک کارنر میٹنگ نا حاجی محمد قربان صاحب کی طرفوں انہاں واسطے ایک استقبالیہ تقریب نا انعقاد کیتا گیا۔ جتنے دوست ہیں موجود ہو، ہر صورت اچھے، ٹائم کی انشاءاللہ اساں اگلے دن کلیئر کر لگے ہوئے ہیں۔ زیادہ ٹائم سی ہے کہ 4 بجے ٹائم رکھساں، 4، 4:30 ہوئی جانے۔ جتنے بھی تے دوست آسانی نال بھیلی پہنچی جانے، وہ لازمی اچھے۔ تے انہاں نے آزاد استقبالیہ، میں انہاں نا شکر گزار ہاں۔ باقی جتنے اتھے اویس چغتائی صاحب زندہ باد، اے میرے بھائی صاحب کھڑے ہیں۔ انہاں نے کیا بات ہے، ہن پیغام پہنچیا کہ جناب فلاں جگہ بندے بلانے، میں 2 منٹ سوچنا، اتھوں اساں ادھر جاساں۔ اے کڑپین 5 5 10 10 لاکھ روپیہ دینے نے، ایمانداری نال پانا میں۔ 5 5 10 10 لاکھ روپیہ دینے نے، تاں وی انہاں نی میٹنگ بڑی کرانا۔ تے میں ستیا کونے اٹھنا۔ تے تاں وی لوگ بہت زیادہ کہنا، رات ماڑے کول لوائی کیوں؟ راتی 3 بجے جی میں جانا رہا، لیکن 3، 4، 12 بجے تو بعد ماڑے انگلینڈ والے دوست جاگی پینے، انہاں نے بھائی جی ستے ہوئے ہو۔ انہاں نے گپ شپ لائی نہیں ہے۔ تے راتی میں 3 بجے جی ماڑے مہم چلائی گیا، پر ہن بھائی شباب صاحب نا حکم ہے، صبح تو اساں کارنر میٹنگ کی کر رہے ہیں کلوز۔ ذیشان صاحب کو بہت بڑی میٹنگ رکھنا چاہنا سن ڈڈیال نے اندر، وہ بھی پینڈنگ کر چھوڑی ہے۔ بھائی مظہر صاحب انگلینڈ کے ہونے نے، چوہدری رفیق گجر صاحب نے بیٹے، انہاں کہا کہ ماڑی طرفوں 3، 4000 بندے کی کھانا دیو، 4000 بندے کی میٹنگ شہر نے وچ رکھو، شہر نے وچ رکھو۔ میں معذرت کیتی ہے، میں بھائی جان، تساں بہت سوہنی میٹنگ کرائی چکے ہو۔ فی الحال اس کی پینڈنگ رکھنے ہیں، کیونکہ اساں ڈور ٹو ڈور مہم کر چلانی ہے۔ میں ہر بندے نے گھر آساں انشاءاللہ، اپنا میسج دیساں، ریکویسٹ کرساں، ووٹ تساں نی اپنی مرضی ہے، تساں اپنی مرضی نال دینی ہے، جس کی بھی دینی ہے۔ لیکن میں ریکویسٹ کرنا، باقیاں سارے کی میں گل آخنا، تساں بھی ڈور ٹو ڈور بھیلی بھی جاؤ، سارے جاؤ، کوئی پابندی تو نہیں ہے۔ تے ووٹ منگو۔ تے اگر انتظامیہ کول اے اختیار ہون، تے میں اس جلسے نی وساطت نال اے گل آخنا، سارے پر لاؤ پابندی۔ موٹر سائیکل پر جنا کلا کلا ووٹ منگے، نہ کسے کی چوانی دے، کلا کلا گھر جائے۔ اگر 25 جولائی ماڑے کولوں الیکشن 10,000 نی لیڈ نال اے چمبے چینے نہ ہارن، میں ساری زندگی سیاست نہ۔ موٹر سائیکل پر میں کسے کول نہ ڈرنا، مکی کوئی گن مین نہیں چاہیے، میں موٹر سائیکل آپوں چلائی دیساں، اے بھی، اے ڈرائیور رکھی گئے موٹر سائیکل پر، ڈور ٹو ڈور اچھن۔ لوکاں نے 25 25 سال نے لٹے ہوئے پیسے، او بنڈی بنڈی تساں زمین خریدنے ہو، ایتکی غریب تساں کولوں نہیں خریدن ہونے۔ اور پیسے بھی دے کے صرف ووٹ انہاں نے دینے، ووٹ انہاں اساں، میں آخیا پیسے لے لو، میں سارے نے لو، انہاں نی ویڈیو بھی بناؤ تاکہ 25 تو پہلے میں نائل بھی کرا دے لگی، پولے بھی مارو، نہیں پتہ لگا۔ پر تساں سارے ماڑے بھرا ہو، جتنے بھی بیٹھے ہوئے ہو، کسے کی کوئی پریشانی نہیں ہونی چاہیے، کوئی کسے نی جرات نہیں میرے بندے نے بس اکھ پٹی تے بھی تکے۔ میں ہر بندے نے، جتنے بھی کینڈیڈیٹ، انہاں نے سارے نے جیہڑے ووٹر، میں انہاں کی سلوٹ کرنا جی، کہہ لگا جس کی مرضی کوئی ووٹ۔ سارے سارے کی او سلوٹ کرن، اے ڈرامہ بند کرن، فلانا میٹنگ نہ کرائے، ادھر نہ میٹنگ نہ کراؤ جی، ووٹاں سارے کول کرا لو۔ اتھے وی روٹین پر رکھنا سی، اج نہیں بننا بھائی جان۔ میں ادھر ہی گل نہ کر لگے۔ ہن مکی اچھنے دو ترے بندے ملے، جی اے گل کرے، میں کہیا جی او جی، اساں کی دو ترے بندے کی ہے جی، میٹنگ نہ کراؤ، باقی جو ووٹ سارے کول چاہیے۔ میں اتنا کمزور ہوئی گیا، کیا کراں؟ اجے میں بڈھا ہاں، میں بالکل میں جوان ہاں۔ پر اب کوئی سمجھ تو والا دار ہے۔ میں اس جلسے نے ساتھ اگے بھی آخی گیا، میں سارے دوستوں نے آنا، اس طرح نے رویے نہیں ہونے چاہیے۔ میں ہر گھر گھر ایسا ہوں، تساں میٹنگ والی گل کر رہے ہو، میں تساں نے گھر بھی ایسا جڑے آخنے ہو، جڑے آخنے انہاں نے گھر بھی ایسا، ووٹ منگنا میرا حق ہے۔ ہو سکنا انہاں نے کوئی بیٹا مکی ووٹ دئی اوڑے، ہو سکنا انہاں نے کوئی بیٹی دئی اوڑے، ہو سکنا انہاں نے والدہ دئی اوڑے، بہن دئی اوڑے، کوئی ایک ووٹ بھی لائی لئی تے میری کامیابی ہے۔ ٹھیک ہے۔ تے فالتو گلاں میں بہت ساریاں چاہیے مکی بھی، لیکن میں اس طرح میں جڑے جے بندے آخنے میں گھر بھی جا سکنا، ایسی گل نہیں، میں انہوں پچھی سکنا، بھائی کیاں گل آخی، میں حلفاً اگر آخنا کلمہ پڑھی جا سکنا۔ ایسا نہیں آخی، اتنی ہمت ہی نہیں۔ حوصلہ نہیں کیتی۔ پر بہت سارا ٹائم ہوئی گیا، نماز مغرب بھی نزدیک اچھنی آ، اساں جڑے ساڑے بے شمار مقررین سن، اساں انہاں کی بالکل شارٹ لسٹ کیتی ہے۔ اے جناب اسحاق مغل صاحب، اے میرا نکا اے ماڑا بڑا، ماڑے تو بڑا ہے۔ اے انکر پولنگ، تے ساڑا پولنگ ایجنٹ بھی اے ہوسی، تے ساڑا بھرا بھی اے ہے۔ تے انشاءاللہ کسے قسم نی کوئی ضرورت ہوئے، اگر کسے قسم نی کوئی پرابلم ہوئے، جتھے بھی آواز مارسو، کسے بندے نا اے بھی ہونا جناب، اے فلانے گھر گیا سی، فلانے نہیں آیا، میں جناب تساں نے گھر جتھے بھی بلاسی میں اچھنے تے تیار ہاں۔ اگلے دن ڈور ٹو ڈور، لیکن پلیز اے یاد رکھیے، میں 10، 11 بجے راتی زیادہ اچھنا، کیونکہ گرمی گھٹی جانی ہے، تے میں پانی بھی ضرور نہ منگنا، لیکن ضرور ہر گھر ایسا اپنا پیغام پہنچاساں، پیغام دینا میرا حق ہے، انہاں نا بھی حق بننا، سارے ماڈریٹر نا حق بننا، جتنا مرضی میٹنگ کرن، بھیڈی کرن، بٹھار کرن، چانے کرن، اساں نے قریب ترین علاقے ہوئے، سیاخ بھی میرا اپنا علاقہ ہے، ٹھیک ہے، اور انشاءاللہ سیاخ وچوں 80% ووٹ میں گھنساں، 80%۔ اور اے ویسے بھائی انہاں اگر کسے کی شک ہے دماغ وچ کڈی اوڑا، انکر یونین کونسل میں تساں دوستاں کی طاقت نال اور میں بھی اپنا ورک کیتے آ، میں سکے واضح بانا، انکر یونین کونسل نا اور کنڈور نا دو پولنگ میں بھاری لیڈ نال جتساں، جتنا انہاں کو زور لانا لائے۔ میں ایسا اعلان کر رہا ہوں اور انشاءاللہ بٹلی پر بھی ایکشن کرساں۔ بھرپور طریقے نال بٹلی بھی ساڑا ماحول ہے۔ میں کوشش کرساں کہ اس یونین کونسل وچ کم از کم اساں ترے پولنگ، ٹوٹل پولنگ اسٹیشن کتنے نے جی اتھے؟ پنج، چھ۔ ایک تو ہوئی گیا بلتھی۔ اچھا، ست پولنگ۔ تریاں وچ بھی تے کلیئر ہے کہ انشاءاللہ ترے ثابت کرساں۔ تے چواں نے بارے جی بھی سارا ڈیٹیل انشاءاللہ انہاں پر بھی اساں بھرپور طریقے نال فائٹ کرساں۔ اگر ایک بندہ ایک یونین کونسل نے کیونکہ ست اٹھ کینڈیڈیٹ ترے اساں ون کرنے آں، تے انشاءاللہ باقی پہلی بٹھار تے او تساں پتہ ہی ہے، میں زیادہ کچھ نہ پانا، گلاں نال سارے جتے ہونے۔ اے تاں 25 جولائی کی پتہ لگسی۔ باقی او جڑا پول نی گل کرنے نے، کچھ بندیاں کی ایسیاں کی میں دل آزاری نہ کرنا، انہاں کی بھی ماڑے تو اوپر رکھیا گیا، جڑے او ماڑی خالی بھیلی پولنگ جتنی ووٹ بھی نہیں گھنی سکدے۔ میں ایمانداری نال تساں کی گل آخنا، 1061 ووٹ خالی بھیلی نی ہے۔ انشاءاللہ 700-800 پول ہوسی۔ اتنی ووٹ او نہیں گھنی سکنے جناب، انہاں نا ریشو بڑا اپر کیتے ہے۔ بہت شکریہ جناب اس صحافی نا بھی۔ 25 جولائی تو پہلے میں کہہ بھائی سنا، انشاءاللہ 25 جولائی کی آپ کو پتہ لگی جاسی۔ صحافت نا حق بننا، کسے پر تنقید کرنا ہے، کسے پر محنت سے صاف اگے بیٹھ گیا، میں کسے صحافی کی چوانی بھی نہ دینا، نہ ماڑے کو دینے تو ہے، اگر ہون بھی تے نہ دینا۔ اگر صحافیاں نے لکھنے نا کوئی ہار جیت ہونی ہے تے مکی پھر آخن دیو۔ اور یہ میں دساں بھائی اللہ، اللہ نے فضل و کرم نال اگر میں ہار بھی جانا تو تساں کی پھر بھی سواد ایسی کہ اپوزیشن کیا چیز ہونی ہے۔ پھر بھی انشاءاللہ تساں سارے نا چوکیدار بن کے رہساں اور دوواں پلاں نے درمیان جڑا ڈاکو راج ہے، یہ میں پھر بھی نہ چلن دینا۔ کسے صورت، کسے صورت وچ ڈاکو راج نہیں چلن والا۔ کوئی تھانے کی جے تے نٹ لائی تے اپنا ماسی بیڑا نہیں بنانے والا، کچہری کی ماسی بیڑا نہیں بنانے والا، محکمہ مال کی اپنا ماسی بیڑا نہیں بنانے والا، اور جڑا افسر ماسی بیڑا بنانے کی کوشش کرسی، وہ اتھا نہیں رہنے والا، اور انشاءاللہ تساں نی طاقت نال اس کی پلو بار کرنا۔ لہذا میں کافی ٹائم چاہیے کہ جتنے بھی ہمارے دوست بیٹھے ہوئے ہو، اگر تساں کی ہماری گل کوئی بری لگی ہے تو میں میں معافی چاہنا۔ اگر تساں کی ماڑیاں گلاں چنگیاں لگنیاں تے اس طرح رزلٹ 25 جولائی کی جیہڑا پولنگ بوتھ نے اندر جاسو، ہار سارے نے پینے رہنے۔ ہر میٹنگ بیش، اتھا بھی بے شمار بندے ایسے ہو سکتے کہ اب تک کتنی کتنی میٹنگاں پر بیٹھے ہو سن، میں ایمانداری نال گل آخنا۔ یہ کوئی پابندی نہیں ہونی۔ لیکن جلے پولنگ بوتھ نے اندر جاسو، جلے مہر مارسو، الے اس اپنے بیٹے، اس بھراؤ کی، اس سرپوش آدمی کی بھی یاد رکھنا، اور تساں کی پتہ لگسی کوئی بندہ تساں جتایا۔ اور اس طرح یہ نہیں ہونے والا کہ جناب بابو ہور بیٹھے ہوئے اسلام آباد، بابو ہور بیٹھے ہوئے میرپور، تے مظفر آباد بیٹھے ہوئے، تے بھائی اسحاق نہیں گیا، کوئی دوسرا دوست چلا جانا، درخواست دے دے، جناب نہیں، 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 جب تک اسحاق کو سائن نہ کراؤ، میں نہ کر رہا، یہ نہیں ہونا۔ اسحاق ماڑے واسطے قابل احترام، اسحاق میرا بڑا بھرا، اس نا کم وی ہوسن، لیکن کسے غریب نا کم وی نہیں رہنا۔ اور انشاءاللہ 25 جولائی بھاری اکثریت نال میں اج انہاں قوتاں کی پیغام دینا کہ انشاءاللہ العزیز مکی بھی بڑیاں بڑیاں آفراں ہوئیاں۔ زلفی بخاری صاحب بلانے، انہاں نال ملو، سیف اللہ نیازی صاحب نال ملاقات کرو، تہاڈی عمران خان نال ملاقات کرائی ہونے آں۔ مچھاں والے سرکار جناب سردار تنویر الیاس صاحب، انہاں نال ملاقات کروانے آں۔ بہرحال میں اس وجہ تو نہ ملیا کہ شاید تساں دوست آکھسو کہ اے ٹکٹ منگنا یا ایڈجسٹمنٹ چاہنا۔ میں تساں کی اس جلسے کی بساطت نال حلفاً اے گل آخنا، تساں کی ماڑیاں گلاں پر یقین ہونا چاہیے۔ مکی انہاں آخیا، جناب، تساں جھنڈی جیہڑی مشینری لے لو، ساڈی جان چھوڑ دیو۔ سوری۔ بھائی نصیر گواہ، اس کی بندے فون کیتا، اسی آخیا، ماسٹر آخو، بالکل صاف چیک دیساں، سائن کری دینا۔ بھائی نصیر کو آخیا، اگر اس کی کال کیتی نے تو ماسٹر نے نہیں۔ مکی تے کری کیتی اس کی کال نہ۔ بہرحال، انہاں جھنڈی والا مشیر وزیر نے برابر ہی ہونا۔ جھنڈی تو مراد یہ ہونی ہے کہ اس کی محکمہ بھی دتا گیا، وزیر کو محکمہ ہونا، اس نے کو محکمہ ہونا، تھوڑی جی اس نے اقتدار نہیں ہونا۔ جڑا مشیر ہونا، وہ کوئی بھی کسے 18ویں سکیل تو، 17ویں سکیل تو اوپر کسے نا تبادلہ کرنا، اس کی وزیر اعظم کو منظوری کننی پینی ہے، جڑا وزیر ہونا، اس کی منظوری نہیں لینی۔ اتنا فرق ہونا، لیکن مشیر کول اس طرح نا کوئی سسٹم نہیں ہونا ہے۔ ہاں، تنخواہ پوری ہونی ہے، مرتبہ پوریاں ہونیاں، اپنی ٹوٹار ہونی ہے، چنگا چمچیاں نی ٹوٹار بھی بنائی گھننا ہو، لیکن غریب عوام واسطے کچھ بھی نہیں کری سکتا۔ اگر میں کسے پارٹی بھی لیا جانا، اگر میں کسے پارٹی بھی لیا جانا، تو میں کسے ضرورت تساں واسطے کچھ بھی نہ کری سکنا۔ اگر میں جتھے بھی جانا، مکی پی ٹی آئی جانا تو پی ٹی آئی نے منشور نے مطابق چلنا پیسی، نون لیگ بھی جانا تو نون لیگ نے منشور نے مطابق چلنا پیسی۔ میں انہاں غریباں نا جڑا بنتے آ منشور ہے، اس نے میں چلنا۔ اس وجہ تو میں جان رکھوں۔ تو سارے ماڑے بھراؤ، سارے ماڑے بزرگو، ماڑے واسطے سارے قابل احترام ہو، اور انشاءاللہ، انشاءاللہ تساں کی مایوسی نہیں ہون لگی۔ الیکشن انشاءاللہ 25 جولائی نی شامی پتہ لگی جاسی، اور اے تساں نا بھرا الیکشن لیڈ نال جتسی۔ انہاں کی پتہ ہی نہیں انہاں نال کیا ہون لگ گیا۔ جھنڈے زیادہ ہوئے، جھنڈے اساں وچ نہیں آئے ہیں۔ کل ہور اٹھی ہے سن۔ کوئی ایسی گل نہیں، جھنڈے ٹنگنے نہ کھمبے پر، کھمبے مہر نہیں مارنی۔ اج ماڑے بھائی کسے اچھے اچھے راہ وچ ٹنگے نے، لیکن شاید ماڑے کو پچھنا تو میں آخاں نہ ٹنگے۔ کیونکہ کھمبے مہر مارنی ہے۔ سرکاری ڈسپنسری 50 لائی سو تو ڈاکٹر مہر مارسی۔ وہ کیا پتہ پنجاب کہڑی جگہ نا، پنجاب تو اتھے آیا، اپنا سیالکوٹ تو اتھے آیا، مظفر آباد تو اتھے آیا وا، میرپور تو آیا وا، کوٹلی تو، اس نے ووٹ ہی نہیں تھے۔ اس طرح مہر مارنی۔ سکولاں پر کھمبے ٹنگنے نال، جھنڈے یا اشتہار لانے نال کچھ بھی نہیں ہونا۔ اج کل لوگ بڑے سمجھدار، جدید دور ہے، انٹرنیٹ نا دور ہے، ہر بچہ بچی، ہر ماں، ہر بندے کی سمجھ ہے بھئی کیڑا کیا کرن لگے آ، کیڑا کیا نہیں کر رہا۔ اک اک ساڑی غلطی کی سارے کاؤنٹ کرنے۔ میں تساں کی اتنی گل بائی ہے، میں کچھ بھی نہیں جواب دیتا۔ جڑے دوست ماڑیاں میٹنگاں کی روکنے کی کوشش کرنے، انہاں پر بھی میں بدتمیزی نا لفظ استعمال نہیں کیتا، ورنہ ماڑے تو زیادہ جذباتی شاید ہی کوئی کم ہوسی۔ بہت سارا، بہت چیزاں ہوئی۔ اور اللہ نے فضل و کرم نال سسٹم بھی تھیا، مشکلاں بھی تکڑیاں تکیاں اور اگوں بھی تکنا جانے ہاں۔ میں کہا کہ کسے نے گل بائی سی کہ ماڑے اگر کسے بندے نال کسے زیادتی کیتی، اک گھر ماڑا بھیلی ہے، دوآ بن خرما جیل ہے، دو کولوں بڑا گھبرانا، جا اتھا ستا تے جا اتھا۔ او کسے بندے کو پچھیا جو جا ہوئے، یار جب چوراں کول ہی کھڑے ہو، انہاں کہیا بھئی، اے دس بھئی، اتھا چنگا سے یا اتھا چنگا سے؟ اس آخیا یاراں پٹھے ہی کھانے ہیں، جتھا بھی گئے ہو۔ کوئی مسئلہ نہیں، روٹی اتھا بھی چنگی لگنی سی، میں ٹاپ نا کھانا کھانا رہیا۔ وی آئی پی میرا کمرہ سی، اگر کسے کوئی بندے تکیا ہوا ہے، کوئی اتھا جیل نا بندہ آیا اسے باسی، اتھا کسے کوٹھی دے اندر وی آئی پی کمرہ سی، ایئر کولر لگے، پاؤں پکھے لگے، چھتاں پکھے لگے، اٹیچ باتھ، اٹیچ کچن، چار بندے مشقتی، پوری راتی جد تک میں سیاں نہ ٹونے رہنے۔ کیہڑے، کس کی دس رہے ہو؟ بہرحال، سارے میرے بھرا ہو، انشاءاللہ میں توقع رکھنا، تساں نے بھرا تساں نے کم ایسی، تساں ساریاں انشاءاللہ اے زکوٰۃ نا نظام، اے جناب میرٹ، اے بجلی نا نظام، اے انشاءاللہ پلاٹ، 25، 25 سال ہوئی گئے، کسے بندے کی پلاٹ نہیں دتا گیا۔ 25، 25، 25 سال وچ ساڑی آبادی 6 کروڑ تو 21 کروڑ ہوئی گئی ہے۔ جنہاں نے تساں پنج مرلے نا پلاٹ دتا سی، کیا اس نی آبادی نہیں ودھی؟ اس کی تساں پلاٹ نہیں دتا؟ غریباں کی پلاٹ لبسن، ذیلی کنبے نا مسئلہ حل ہوسی۔ اے ذیلی کنبے نے اگے 8000 پلاٹ دینا پیسی، ہن انہاں کی 36,000 دینا پیسی۔ اور انشاءاللہ العزیز میں عمران خان نال 100 دن نا ڈائیلاگ نہ مارنا، میں تساں نال وعدہ کرنا، اگر 180 دن، 6 مہینے بننے، 180 دن ہی میں زکوٰۃ نا نظام ٹھیک نہ کروایا، میں پلاٹ لوگوں کی نہ دوائے، میں مالکانہ حقوق نہ دوائے، میں نوکریوں کی میرٹ پر نہ آندا، میں نجی فیکٹریاں والے پاسے لوگوں کی راغب نہ کروائی سکیا، تو تساں نال ماڑا وعدہ، میں استعفیٰ دئی اوڑساں، میں بغیر ہی نہیں۔ سارے دوستاں نا بہت بہت شکریہ، اور ایک بار پھر جناب اسحاق صاحب، تساں نا بہت تھینک یو، تساں اساں کی انوائٹ کیتا، اور جتنے بھی دوست آئے، جناب بزرگو، تساں نا بڑے تھینک یو، تساں آئے ہو، اور جتنے بھی اتھے دوست آئے، سارے ماڑے واسطے قابل احترام۔ اگر ایک ایک بندے نا میں ناں شاید گھناں، عشاء نی نماز اتھے پڑھنی پیسی، کیونکہ بہت بڑی تعداد ہے۔ اور انشاءاللہ 25 جولائی کی، 4 تاریخ اساں کی نشان ملی جاسن۔ تو تساں کی دساں تے اگر انہاں وچوں جڑے دوست نہیں جا بھیری والے پاسے گئے یا اساں کی مہمان نوازی انہاں نہیں تکی، تے پلیز میں ریکویسٹ کرنا، گلاں تو سارے کری ہونے جی، یہ ہو گیا، وہ ہو گیا۔ 4 بجے 3 تاریخ بروز ہفتہ، جس کی اساں باہر بھی آخنے آں، انگریزی سیچرڈے آخنے آں، ضرور اچھے، سارے دوست اچھے، ساتھ ساتھ اسپیشل پورے طریقے نال اچھو، کوئی ریلیاں پر پابندی نہیں، سارے ریلیاں کڈنے، ٹھیک ہے؟ تے جے ساڑے پر کوئی پابندی لاسی تے وقت دسی۔ الیکشن اگر اساں نہ لڑے تو ہور کوئی بھی نہیں لڑنا، ٹھیک ہے؟ کوئی بھی نہیں لڑنا۔ بہرحال، ضرور اچھے، تے میں سارے کی ریکویسٹ کرنا، اگر کسے کی ماڑی گل غلط لگی ہے، آخری دفعہ پھر معافی۔ اور سارے کی بہت بہت شکریہ جڑے اتھا آئے ہو، جنہاں اتنی دیر سکی برداشت کیتا۔ ٹھیک ہے جی، بہت شکریہ جناب سارے دوستاں نا، بہت مہربانی۔